سے بچا آب کار آن جانا سلامت رہے قادری آستانا سلامت رہے درد مندوں کے سر بر حسایا فکندر دمن دو کسر بر حسایا فگن آب کا شامیانا سلامت رہے آب کا شامیانا سلامت رہے مادری آستانا سلامت رہے ناري تكبير الله اكبر رساله يا رسول الله هذه ان شاء الله عراقي عراقي احمد احمد الحمد لله يا عراقي الحمد لله